और आनन तो یمس حس ناو ذاکر احمد گنے بس مول ستوہم تاریخ درو یہ کم دن بہ گھس پہلگام کم مے شیشتر گنڈنہ گھن دیال گام تو مے وونس نا کہ ث کت جائیں چھ تی کیا یہ مے بڑ بارہ غلطی یہ وونس نا کہ ث کت گھس ام دہ بہ گھس دیال گام مس ہسا گھس خدا سوال تو درو پہ اس تمس کہ سامان آن یہ شیشتر سامان تلن یہ پار وار تلن سی چاپیا پاپیا تو درایو پہ تلن بوٹ تلن زوٹ تلن اخ تلن یہ کم بوٹ بیس بیا لاگ تو درو تو پہ کر مے کم پہ اس دہس بس کم اوڑ موزوری تو شام ووت یہ خاندار دن یور نون کی فون کر ٹھہر پکان پہ کر مے کم بی گئی منٹ پانچ شی تو مے کورس فون ات فون نہ گو نی فونس آو سوچ آف یہ کت باقی کہین وی اگر کس نش اگر کی دلیل اس گھس کی اتہ پتہ نن کیا دلیل کیا وجہ کس قصہ امس سہ قصہ کی خدا دین یہ شام دہس گھن کم کالچن اس ہمیشہ گھر وات دور اور اس بہان تو یہ یو پہ ات من پریشانی تو ہتھ پہ شیخ شوبت کن قسم واقعی لڑکہ واقعی اصل یہ زان شی سوے گھس پن گھر وی بچار وات مطلب یہ دہ پریشانی یہ کتن آس کیا آس تو یہ گھس وات تھو پن خیال ویڈیوس یہ کرن ذیتی اینڈ بی خدا سوال خدا حافظ.